بزو دکا آپا با۔ آو۔ دگہ ڈاڈو وش دکا؟ الحمدللہ، ما شکر، تی طبیعت وشے؟ شکر۔ ابا، کمو بیا۔ ملتے فقیر جان، بس آرام کن، مکان شک کن۔ بس، ادا لوگ آرام کن، کائیں۔ او، او ابا، چار۔ او۔ شکستی کیا زنا؟ ای منی چوکی، کم سرا وش وش نے۔ ما ای نہ دیستہ گڑا۔ راست دکا۔ تی در کسانی چی بوتی مارے ناکوانی کٹا بوتا۔ انو پہ ما زوری آورتا۔ او۔ گڑا مروچاں تئی شیطان کجا انت؟ شیطان ءِ جاگہ کجا بی دہکان؟ شیطان ءِ جاگہ جیل انت۔ سرپد کنگ ءَ ما دم برتا، پریات ءَ ما دم برتا۔ چی نہ کتا آئی ءِ واستا؟ اگاں یقین باور کن، ما ملا میائی تک ءَ کتا۔ نہ ملا گو نامے بدل کن۔ نام بدل کو، چوکو جاگہ شیر محمد کو۔ 10,000 حلوہ گوادری۔ من لوگ پہ لوگ ءَ پوری بازار ءَ ہیرات کت ءُ گوشت، شیر محمدی بگوشے۔ بلے ترت ءُ گوشتی کہ من شیروں۔ ہاں؟ ترا اگاں یقین باور کن، من رمگے پس بوتا۔ ہمو چکر کہ جیل ءَ در اتکا، من یکے کشتگ ءُ ہیرات کتا۔ نام اللہ۔ ہمو چکر کہ جیل ءَ در اتکا، من پسے کشتا ہیرات کتا۔ نام اللہ۔ ہاں؟ بلے نوں من چون بکیں؟ انوں برو منی واڑا بچار، چار دانہ پساں۔ شر کنوکا رب پاک۔ ہاں؟ من وتی بس کتا۔ او۔ ابا۔ بسم اللہ۔ ابا۔ کمانگا نزیک بیا۔ ہاں با۔ زانے انو چون بو؟ ہاں۔ ما ہفتگا تو نا، دلا بلائیں آواز کو۔ ابا، ہاں۔ یار من نمرتوں۔ یہ ایک کی بوتا با؟ بیا، بیا رواں۔ او، کی بو؟ دلے رچگائیں۔ ہاں، بیا با، بیا، بیا با، بیا بدے بنے، سر بیا۔ بیا۔ بیا تو بنے۔ او۔ یا اللہ۔ ہاں، چونے؟ ما شکروں۔ شکست، تو چو بکن پہ ما 10 دانہ ساعت گشنگو کہ بے وقت نوں ما رویں۔ بلے، بلے، بلے۔ بسم اللہ۔ یا اللہ مدد۔ ارے، ایش چونی تپی پر ہوا، چو آسے گا روکی ہوا۔ می تپا نگرے گو مردم دماغاں چڑھاں پدا۔ دماغ چڑھاں؟ تپ دماغ چڑھی۔ بدو دیکھا تو سادہ۔ او منے دے۔ بیارے۔ شر گڑا اجازت نی ترا۔ اللہ میارے۔ ہاں، چکر ڈاکٹر یار پیشدار گوں کہ ہمیں تپے شمی جموی چک بھی مرتو۔ چکی دل ترک کو۔ تپ کشی۔ مردم میری۔ نہ لوٹاں، نہ لوٹاں ترا من پدا۔ نہ لوٹاں، نہ لوٹاں ترا من پدا۔ دگا باں، دگا باں ترا ہوٹل۔ چائے۔ دگا باں، دگا باں ترا نی وفا۔ نہ لوٹاں، نہ لوٹاں ترا من پدا۔ نہ لوٹاں، نہ لوٹاں۔ اے چی یے؟ اے تئی کانٹہ ءِ کاپی ایں۔ زاناں چنچو واماں؟ 500 ءِ تو چاہ وارتہ۔ شریں، شریں، برو چاہے بیار۔ سیٹھ ءَ گوشتہ وپا کیتی چاہے مدے۔ چے گوشے؟ سیٹھ ءَ گوشتہ چاہے مدے؟ تو یار وپا چو مکن، سیٹھ منا کار ءِ جندا چہ کشی۔ تو یار دپ میں سوچ، سیٹھ کارا چے کشی، جواب ترا سیٹھا، نہ داں وپا پیسہ۔ تو برو ڈے۔ وپا چاہ تئی دل و جانا مکپاتاں۔ السلام علیکم۔ سلام ادا۔ او۔ وعلیکم سلام۔ سادانی دانگی چیچو؟ ہاں؟ ریٹ نزانی۔ ریٹ نزانی؟ شر گر بلتی پتکے۔ آپ ورے؟ آپ ہی وری۔ بلی پتکے۔ آپ ورگا پتکے؟ ابا گو نا، گوشی منی مسر۔ راست گوشت تی پتا۔ شر گر بلتی پتکے۔ ترا گوشی، ترا بمبک گو۔ بمبک؟ اے کمبا گنوکی۔ فقیر جان، برو لوگا، برو۔ او۔ برو لوگا، بس آرام کا، او۔ ابا تو چون ئے؟ چون ئے واجہ، ڈڈ ئے؟ شکر الحمدللہ۔ اللہ خیر بکن۔ جوڑ ئے واجہ، ڈڈ وش ئے؟ شکر اللہ ئے۔ شش دانہ ساد پما گیشین گوں۔ ساد بدی؟ او۔ بلے۔ یا اللہ۔ دگہ شما ڈڈ وش ئے؟ الحمدللہ، شکر ایں۔ اللہ سلامت بکن۔ او۔ حال کن بارے، امبراں شما کشت و کشاری کتا؟ ناکو کہنوا ہشکاں۔ اور و نی کشت و کشاری کجا بی؟ راستاں واجہ، راستاں۔ او۔ او۔ واجہ ہدائی زمین ءِ جند نی۔ او۔ زمین و درا مردمانی آں۔ او۔ ادا کجا اور بی؟ ہمیں وڑی ناکو۔ او۔ شش دانہ بہ با؟ شش دانہ بہ ما، او۔ او۔ بندانی کا پیش سرا با۔ او۔ بزو شش دانگا۔ او، برابر بوتا؟ برابر ناکو، او۔ ششی چیچکے ناکو ساد؟ صدی بدے واجہ۔ صدی ہے؟ جی او۔ بلے۔ او، اللہ سلامت بکا۔ شر گڑا ناکو ایتی زاریں۔ فقیر جان وپتہ؟ اناں نشتگوں۔ وپس ابا وپس۔ او۔ اڑے چشمکی بالا را دے گوں۔ اڑے اشانی بالا بدے گوں۔ من زاناں گونڈوئی اوں، تو منا گوشے بالا را دے گوں۔ بالے را دیگا گونڈوئی و مزنی نہ لوٹی۔ زیادہ بیس مکن۔ ارے ایشیا چہ تر گونڈائی کتگی جنگا سر گتا۔ چی گوشے؟ کیا منا جتا؟ تو وتارا وت جتا۔ فقیر جان، چاہ وارت؟ ہاں؟ اناں۔ چیا رتکاں؟ اناں۔ گڑا؟ چاہ ٹونسا وارتاں۔ گڑا نوں ٹونسا نئیلے؟ بر ٹونسا کہ تو چائے وارتگاں۔ برے۔ شرے۔ شرے ابا، برے۔ او۔ ہاں، چون بو؟ دپ سوت ابا۔ ہاں، دپ سوت؟ ای۔ اپ کن بری۔ او، او۔ جلدی کر، ہما ڈاکٹر ہے گا۔ فقیر جان۔ ہاں ابا۔ بیار ہما ڈاکٹر ہے گا با۔ من نیائیں گوں۔ تو با جاہلی مکن شکو، برے ڈاکٹر ہے گا۔ برے۔ انوں من نیائیں گوں، من نیائیں گوں، آنگوں من نیائیں گوں۔ من ترا موز گریں دئیں، من ترا جوز گریں دئیں۔ موز نہ وریں، جوز نہ وریں۔ چیا نہ ورے؟ دل نیتیں۔ ابا طبیعت وش نہ، تو جاہلی مکن، برے۔ برے شکو۔ من گوشی نیائیں گوں، ہمدا بیارے، ہمدا بیارے، چیا نیارے؟ اودا رواں من ترا 100 کلدار گی، ادا کاری نی 500 کلدار گی، پہ؟ انوں 500 شتریں فقیر جان۔ فقیر جان منی چوک۔ گڑا بیارے۔ چیا نشتگ بیارے، من دگہ وڑوں۔ شر ابا جاہلی ہوں کانٹ پہ۔ ہاں ابا، تئی چھٹی ترا انگا نہ ملتگاں؟ ابا، ما ہمشی نوکی گیش و گیوار بوتگاں۔ ہمے سہ شنبے منی جہاز ایں۔ ابا، اگاں ترا دبئی کارے چیزے ہستے، منا بگوش۔ اللہ ترا سلامت بکن، تئی جند بہتیں بس۔ ہچ مارا ضرورت نہیں۔ شر ابا، اجازت ہے گڑا۔ وشیں، سلامت باتئے۔ ساہ کش، کمو زورا۔ نہ بوگا ایں۔ ہمائی فقیر جانا را تپا گتا نا۔ جی ہو۔ دلے تنگا سک جان۔ او۔ ترا چونیں؟ دل گیسیں۔ توڑے انو شر بے، تو دل وارتا اڑے۔ توڑے انو وش بے، دلا مزن کن۔ ترا ما انو برابر کن یار۔ ابا، گولی وریں۔ گولی وش نہ کن۔ دو گولی وریں۔ دو ہوں وش نہ کن ابا۔ پتہ وریں بلے سوچے نہ جی۔ پتہ ہوں وش نہ کن، سوچے جا وش بے۔ ابا نہ جی۔ نبی ابا۔ نہ جی، سوچے نہ جی۔ توری۔ نہ توری ابا، سوچے۔ اوف، او اللہ، اللہ۔ اللہ، وش بے با، وش بے۔ بچک، کلوے ٹماٹر کش گوں۔ جی واجہ۔ کلوے ٹماٹر چے حساب ایں زاناں؟ 100 روپی۔ پو، سیرے ٹماٹر 100 روپی؟ 50 لگانی، جلدی کن۔ 50 واجہ نہ باں۔ 500 روپی کریٹ اے۔ 50 بن مالا نقصان اے۔ توڑے جلدی کن، انچو دبدڑی مکن۔ در و مچن گڑا، نو تو زیادہ ہی کنگا ئے۔ توڑے یل دے۔ تو وپا را جواب دئے؟ تو وپا ءِ دستاں دارئے؟ تو چونا پجا کارئے منا؟ اے وڑ گڑا من ترا ٹماٹر نہ دئی۔ جواب ترا۔ چے گوشئے؟ تو وپا را دکہ ئے دات؟ اے روڑی سرے۔ باندا شیرو جیلا چہ دراگا ایں۔ باریں ما چاریں تو چون ادا اوشتے ٹماٹر بہا کنے۔ بس وتی تیاری ءَ بکن، اے روچ مرچی انت۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ابا، لوگا رویں۔ برو گڑا، برو، برو شنکو۔ فقیر جان، تو انگا ہمے لوگا نہ شتے؟ ہمیدا وش بوگا ایں۔ ناکو، ابا ارادہ وشی شش دانہ ساد بدے۔ ابا گو شش دانہ ساد بدے گو۔ بلے ابا۔ یا اللہ، بسم اللہ۔ چونیں بلائیں موبائلے، ٹچی؟ آؤ۔ تئی پتے گیں؟ پتے گیں۔ گیمی ما؟ آؤ۔ مارے مان تی گاڑی ہے۔ مارے گی ما؟ آؤ۔ زی شما لیبا بوتگے؟ آؤ، تو زنا کائے؟ ما مرچی کائیں گڑا آؤ۔ آؤ۔ اسال مدے آؤ۔ آؤ۔ بزو سادا، پتا سلام کا۔ وعلیکم سلام۔ ماشاءاللہ، توبہ۔ ٹکٹری زوری، ولوڑکی ولائنی۔ بچک نداری۔ یا۔ جمعہ چھٹی کی۔ بر باقی۔ نکشیں دئی۔ یا۔ کروسا بانگی دا، کروسا باقی۔ چیئے؟ پساں باقی۔ لوگے تاگردا باقی۔ ہرچی گندی باقی۔ ابے پیتیا باقی۔ ہچ نیلی۔ ابر پٹینی۔ نوں شر۔ شکر، برو بدل و بانداتے بکن، ایشی ءَ را رسین۔ بچہ منا دوست نہ بوگا ایں۔ آئی۔ فقیر جان، تو بنند، من نوں کایاں۔ اے کئے ایں؟ اے پکیر جان ایں۔ شیرو ءِ برات ایں کہ مئے سرا شر شر نہ ایں۔ اے شیرو ءِ برات ایں؟ او، اے شیرو ءِ جاڑتہ ءِ برات ایں۔ ادا نہ بوتہ زانے پدا آرتا۔ گڑا من نیستا۔ بارے توارے کن، گپے پرمایاں۔ پکیر جان کمے گوں بیا۔ تئی نام کئے؟ پکیر جان۔ تئی نام کئے؟ پکیر جان۔ کجا روگا ئے؟ ہاں، انگو۔ اڑے شے بترسے مشے واپس کئے۔ باریں ترسینے۔ اللہ ہے تیری آواز کو۔ تیری آواز کو۔ تیری آواز کو۔ اناں، اناں، تیری آواز نہ کو۔ نہ کو تی؟ اناں۔ اللہ تیری آواز کو۔ تیری آواز کو۔ اناں اڑے تیری آواز نہ کو۔ سیدھا بے۔ اناں، اناں، نہ کو تے ڈے۔ سیدھا بے۔ نہ کو تے ڈے۔ نہ کو تے۔ مسکرا کنے؟ او مزاق کنگا، برو، برو۔ چلو بھائی، تربت، تربت۔ برگر گر گکے۔ زر گون نے۔ زر گون نے گڑا ادا چی لوٹے؟ واریں چو جست چیا کنے؟ چیر توئے، توئے واریں۔ برویں۔ انگا اوشتاتگے؟ چونی نیت تو کیکا ورگا ئے؟ ہاں؟ ادا ایر اتاں۔ ادا ایر اتاں، کش وترا کش۔ ہاں؟ برو۔ شر۔ ناکو اے گپ ءَ سرپد نہ باں، ما و نزانی چونیں مردم آں۔ مردم مردم ءِ کرا کہ مشورہ ای کن۔ ہاو۔ ہاو۔ جی ہو۔ باندا ناکو من آہگ نبی، پوشی انشاءاللہ من رویں ایشانی کرا ساری جی۔ اوکے ناکو سلامت بات ئے۔ پتا فونی کن۔ پتا فونی بجی؟ من گاروں۔ نمبر بدے۔ نمبر نزانی۔ نمبر نزانے پتا فونی۔ شاہ کشا ترا برو۔ ہاو۔ ابا شما پکیر جان ایتا؟ اناں ناکو۔ ناکو چون ئے؟ پکیر جان ءَ پٹگا ئے؟ چیا زاناں؟ من زانی پکیر جان کجا ایں۔ باپا منی دیما ٹگل، برو گرک بودا چی۔ من چی کتا؟ چی کتا؟ منی شیرو ءَ برباد کنوک تو ئے۔ تئی وجہ ءَ چہ منی چک جیلیں۔ جیلا کہ دروکے تو لٹک داشتا۔ تلیں کارانی سوج دیوک تو ئے۔ انگا گوشے کہ من چی کتا؟ دور منی دیما چی۔ ناکو اے قصہ ءَ بل، من زاناں پکیر جان کجا ایں۔ تو پرچا ناسرپدی کنئے؟ پکیر جان سھبی وینا سرا بوتا، دیم پہ شہر ءِ نیمگا شتا۔ منی سنگتے ءَ منا حال داتا۔ تو جاہلی مکن، سوار بو رواں۔ پکیر جان شہرا شتا؟ آؤ ناکو، سوار بو، جاہلی مکن۔ مہر بدار گوں۔ بچہ گاماں تیز کن۔ پکیر جان وترا گار مکن شر۔ جان، اے چتر جتگاں تو، ایشاں دلا بداروں۔ شیرو، مردمے سبق دیگی ایں۔ ما کشیت شریں۔ ابا، او ابا، ابا، ابا۔ ہاں؟ سیٹھ، اے کجا چے؟ سیٹھ چالیں۔ سیرے ٹماٹر کشگوں۔ جلدی کن۔ چچو بوتاں؟ صدیے۔ چیرکانی بزورے۔ ہاں شیرو۔ سیٹھا تہا دور کو نا، معافی لوٹ۔ اچ وقت گوشی وپا شیرو کاں ایشاں ٹماٹر مپتا بدے۔ گڑا؟ اسٹارٹ کاں۔ جلدی کاں یار، مردم جندیں۔ اوکے بھائی۔ ہمائی کہ پکیر جان ما رسینتا، ہمائی ما بیت کو۔ او، ہفتگی ء نہبت من کرا نانشت۔ ما چو مشکل اتوں۔ وشی نبی، وشی نبی وجہ منی کرا۔ او۔ ابا، تو بازار روگا ئے؟ شمبدور، 2000 کلداراں، مرابش کے لوگا ماچ کر گوں، دستے دے گوں۔ بسم اللہ۔ ابا، تو مروش دیست؟ انا ابا۔ در داتاں؟ انا ابا۔ گڑا؟ ابا، اولی رندا شیرو ءَ را اشکا گور جتا۔ عشق؟ عشق و شیرو؟ اے و پیم و نباں۔ اے چونیں کسہ ئے؟ ابا۔ ہاں۔ برو ناکو مرابشک ءِ کرا شیرو ءِ زاماتی ءِ گپا بجاں۔ ہاں۔ کسہ اے وڑا ایں۔ اے و وشیں گپے ابا۔ ہاں درنگ۔ ہنو برو ابا۔ انو؟ انو برویں بہانہ لوٹی۔ انو برویں چی بگوشیں؟ باندا رویں بہانہ کی۔ بہانہ ترا ابا ہوں است۔ 2000 کلداراں بزور، ناکو مرابشک ءَ را برو بدے۔ گپاں ہوں بجاں۔ ابا۔ ہاں۔ چمپل تی آ دیما ہاں۔ ابا۔ ہاں۔ شیرو تئی انتظار ءَ ایں۔ دوستین، انچو من گریبیاں، تو ہم گریبی ئے۔ پدا تو منی کس و عزیز ئے۔ او دگہ گپے پش نہ کپتہ۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ بیا واجہ۔ بیا واجہ بنند۔ دگہ ہیر وشے واجہ۔ دگہ گپے پش نہ کپتہ، بزاں نزل چنت زرتہ، وتی گپاں گیشینے۔ گپ و دراہ بیتگاں۔ 80,000 کلداراں و 20 سور دستیاں۔ چے؟ مردم پیش کپتہ وا۔ گڑا واجہ تو اشاں کدی دیئے؟ انشاءاللہ سیرے وہدا دئین ئے۔ ابا چاہاں بیارے گوں۔ من نوں چیا نشتگوں؟ شر کار و بوتاں۔ ابا۔ ہاں؟ ناکو مرابشک ءَ کے وتی زامات کتا؟ دوستین ءِ بچ، ہمے کہ دبئی ءَ ایں۔ ناکو مرابشک ءِ گوما وت گپ جئیں گوں۔ اولی رندا شیرو ءَ کسے ءِ دیما دست بستہ۔ تو چیا دست بستگاں؟ شیرو ءَ را وتی زامات کن۔ ناکو، بوشت۔ ناکو، تو اگاں گوشے شیرو تی باگا کار، شیرو باگا کار کن۔ تو اگاں گوشے ناکو شیرو دبئی ءَ برو کار بکن، شیرو دبئی ءَ کار کن۔ تو اگاں گوشے ناکو شیرو لچکاری بکن، شیرو لچکاری کن۔ بس۔ ایشی مطلب چی ایں؟ ایشی مطلب ہمیش ایں، شیرو ناکو ترا ہچ وڑا نزوری، بلے زانگ بی۔ ٹھیک ہے۔ چمنی ارسیگاں، آس منی روک دلا۔ چمنی ارسیگاں، آس منی روک دلا۔ تو کاہے نیاہے، بکن گوں من پیسلہ۔ تو کاہے نیاہے، منا بدے وتی دلا۔ مرچیا چہ پد ایشی دیوان دیوان ء، ایشی سورا بھی تبلا نہ جنے ہو، ورنہ تو وفا ء دستا مرتگ ئے۔ برو، برو دچی۔ شکست، او شکست۔ بنندے با، بنندے۔ ما ادا نندگ ء نیتکگاں، مارا لہتیں گپ و رپ گوں تو است۔ ہاں۔ بچار تو منی کس و عزیز ئے۔ سرپد کن وتی چکا۔ شیرو ء چے کتہ زاناں؟ چے کتہ؟ ایشانی چکاں جست کن ہرچی گون بوتگاں۔ ناکو من نشتگ تئی بیٹک ء، وت وپا اتکاں، وسرو تیر جا۔ او پدا نزر جان دمکی دا، گوشی تو ہبربندے بسند۔ سرپد نبی، مراد بخش، منی واجہ، من ء اے رندی پہل کن، کیتیں سرپدی کئی، من گوشینی، سمجھارینی۔ اگاں منی چک بی، بار دگہ چوشیں ہنر نہ کن۔ منا بس اے رندی پہل کن۔ وتی چکا سرپد بکن۔ واجہ، زانگ پرچا المی؟ زانگ بنی آدم ء مستریں لوٹے۔ زانت و زانگ چہ وانگ ء کیت، جیڑگ ء ہم کیت۔ ہر چیز ء ہورت ہورت ء چارگ و پہمگ ء کیت۔ زانت ء بود ہما کس ء وش اتکاں کہ آ وتی عقل ء کار بندی۔ انسان ء مستریں سلاہ آئی عقلے۔ عقل ء واہند ہما کس بیت، آ زانت و زانگ ء واہگ داری۔ شریں چکاں، اے جست ء منا وانگجاہ ہم بکنے، دانکہ آ دگہ نودربراں ہم سرپدی برسیت۔ شریں چکاں۔ او ماسٹر مراد۔ شیرو، اے چونیں ہنراں؟ تو چیا سرپد نہ بئے؟ من کشگ لوٹ ئے؟ من بکش، بلکہ تئی دل سرد بی۔ سور و سانگ نصیبی، بلکہ تئی نصیب اللہ ء ادا ہور نہ کتا۔ چے نصیبی ڑے؟ تو شیرو ء نصیب ء حالا وت سرپد ئے۔ ترا ابا من گپے گوشیں ہاں۔ ناکو مرابش کہ زامات اگاں کسے بی، گڑا شیرو بی ہاں، گڑا ہرچی بی بی بی۔ شیرو، شیرو، سرپد بو ابا۔ سب بگے کہ تئی آواز مارا ذلیل کتا۔ آں تو پاد اتکے؟ ترا من کجام زبان ء سرپد بکناں؟ زندگی ء لوٹ ہمیش انت کہ ترا گون ئے۔ شیروی دمب ء کپگ ء کچک ء ٹانگ ء پروشگ ء تو پھل کن ئے۔ من زاناں چے کتا؟ تو دگراں بیہار دئے، وتی دشتار ء یل دئے۔ تو انگہ من ء جست ئے کہ من چے کتا؟ ترا کیا گوشتہ کہ بلائیں شلوارے پاد کنگ ءُ کندری ءُ مورگانی دست کنگ ءَ مردم مزن بی؟ مردم ءَ آئی ءِ کرد مزن کن، مردم ءَ آئی ءِ ذمہ داری مزن کن، مردم ءَ آئی ءِ زانت مزن کن، مردم ءَ آئی ءِ جہد ءُ ایمانداری مزن کن۔ اے پوریں بازار ءَ بگرد، یکے ترا ءُ شیرو ءَ شر بگوشی۔ من تئی برات آں۔ تئی کتگیں کردار ءَ چہ من بیزار آں۔ منی چم تو جھلاد کتگاں۔ ہر کس گوشی، وپا ماسٹر مراد ءِ برات اِنت۔ کس من ءَ نہ گوشی، تو من ءَ گوشے۔ تو شر شیرو ءِ ہمراہی ءَ ہر روچ دعوی کنت، سر ءِ پٹی تری۔ ہلو، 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 کاں چاپ جنے۔ منی گوریچیگ ارساں مچلیتا۔ منی گوریچیگ ارساں مچلیتا، منی گوریچیگ ارساں مچلیتا، او دلا ایسکار گوں زار زار باسے، منارا گوں ترا نوں یار باسے، او جدائی ءِ تئی اوپار باسے۔ ندیستگ من ترا چون سال بہانو۔ او ندیستگ من ترا چون سال بہانو، ندیستگ من ترا چون سال بہانو، مویلا جنگلا سرگار باسے، منارا گوں ترا نوں یار باسے، او جدائی ءِ تئی اوپار باسے۔ لٹے ورگے ٹیما تو تتکے وپا۔ ما لٹے ترسا تتکگوں؟ اڑے ما اگاں متتکینوں ڈاکٹر کیا آرتگا؟ تو منا ترسوک گوشے نا؟ بیار تپنگا۔ تپنگا منا دے، اگاں دو تیر من سالونکے گردنا نجت نا، گڑا من بھی نہ وپا ہو۔ وپا، یا اللہ بو۔ شیرو، منی دماغا ایڈیا یا آگاں۔ دو تیر ناکو مرابشکی پادگاں بجاں۔ سوروں اوشتی، درائیں مردم بھی زاناں ہو کہ شیرو اشکا گپ نہ کن، عمل بھی کن۔ اولی رندا وپا تو گپی جتا، شیرو ءَ دوست بوتا۔ راست گوشے تو وپا۔ شیرو۔ ہاں، چی بو؟ بی پی، بی پی لو بو منی۔ من آئی دے۔ جلدی بجنی وپا، چم سیاہی آرگا منی۔ بجنی ڈے، بجنی، بجنی نا، چی کنگا ئے؟ بجنی یار، بجنی ڈے، بجنی رو یار، بجنی یار۔ انگے نشانگ وہ صحیح نہیں۔ پاداں جاگہ گندے دلے بلگی، بزاں وپا تو پانسی ءَ شتے۔ منی گوما نہ بوگا ایں۔ ظاہر ہے، ظاہر ہے، راہو کا انگا جلدی، جلدی۔ نبی۔ درد نبی۔ ہلو، ہاں، نوں من ڈن ءَ در اتکگاں، انگا وَ ساپ نہ ایں۔ وپا، او وپا، تو یار شیرو ءَ بگو من بلی یلہ داں۔ شما من ذلیل کتا۔ بادشاہ من نکاح ایں۔ تو اڑے بس کن۔ اولی رندا شیرو ءَ را مردمے دوست۔ جائیں؟ ہاں؟ من نگوشت زامات مبو۔ ہاں؟ من پتا مجبور کت۔ گوشتی ہمدا زامات بو۔ دروگ بندے تو۔ پتا مجبور کتا۔ بگو منا وتی پتے سر قسمے۔ منا وتی پتے سر قسمے۔ ادا زامات نبی۔ ادا زامات نبی۔ دیما قبلہ کن۔ بگو دیم منی قبلہ ایں۔ دیم منی قبلہ۔ ادا زامات نبی۔ ادا زامات نبی۔ پرچڑے تو منی گپ نہ زرت، ترا من نہ سمجھائیں۔ سرا جل کنگا ایں۔ ہاں؟ ترا گوشی۔ شیرو، منا یلہ دے، من تئی ہمساہگاں۔ من شپ شپ ٹکٹ گریں دبئی ءَ، پدا ادا آئیگ ءِ نام ءَ نہ گریں۔ نا، دبئی ءَ تو نہ روئے۔ پوریں ہپتگے بل تو انچو بستگے۔ شیرو، یار چو ظلم مکن۔ ظلم مکن۔ اڑے شیرو دل ءِ توک سچگا ایں۔ ترا معلوم ایں؟ شیرو۔ بس کہ چم جل کن۔ شیرو، بوشت۔ شیرو، وتی اللہ ءَ بچار۔ منی کوپگ سک نزوراں، منا تو بزگ کتا۔ نیکہ تو پہ وتا مردمے پش گیتکا، نیکہ تو پہ ما مردمے پش گیتکا۔ من نزانی تو چیا سرپد نہ بئے۔ شیرو، پہ بروت ءِ دارگا، پہ شلوار ءِ پراہ کنگا کس مزن نہ بی۔ مزن انسان وتی شریں کردار ءَ چہ بی۔ شیرو، تو چیا سرپد نہ بئے؟ منی سیاد ءُ وارث منی سلام ءَ علیک نہ کناں۔ دراہیں بازار ءَ منی چم جہل ءَ شیرو۔ شیرو، وتی اللہ ءَ بچار۔ شیرو، سرپد بو۔ سرپد بو۔ پتی ءَ را کہ بچی بی، آ گوشی منی پیری ءِ آسائیں۔ آ چک کہ تئی وڑا بہ بی، آ پت ءِ واسطہ چے بچی؟ شیرو، سرپد بو۔ وتی اللہ ءَ بچار، دست ءَ بستگاں۔ منی دست ءَ بستگاں شیرو۔ وتی ہدا ءَ بچار۔ من نوں میری، من وتی آخری کانٹکاں۔ شر کردارے بکن، منی دل وش بہ بی، بمیری۔ شیرو، من تئی پاداں گری۔ نظرو، دراڑ ڈنا مرچی۔ آ چی؟ دراجکا پیاس گوما بجا۔ ناکو، تو منی دیما دور مرچی۔ من دور نیا۔ دور منی دیما۔ پرچا من نہ تو؟ اڑے من کیار چی گنتروں؟ من کوریاں؟ من لنگیاں؟ تو چی واسطہ من وتی زامات نہ کو؟ تو مردمی جندے نہ ئے۔ من مردمے نہ ہوں نا۔ من گنوکے ہوں نا۔ گڑا مرچی گنوکے دیما دورا۔ ما ہچ پچ نیاری۔ وپا، تو دیما دورا۔ تو چیا؟ دور نیائی ما۔ دورا نا۔ شیرو، تو چیا سرپد نہ بوتے؟ من ترا گوشت تو مکن، مکن۔ تو وتی جاہلی ءَ وتارا کجا مالا رسیں؟ ترا نوں چون بیکی ما؟ یا اللہ، منی شیرو ءَ را ہچ مکن۔ یا اللہ، معاف بکن اے رندی یا رب۔ چما پچ کا با، منی پت۔ چما پچ کا شیرو۔ من نوں کئی اوستا زندگ بہ بی؟ اے پہار کشیں امروزا منی وڑیں بے سواس کجا بہ گردی؟ پادا شیرو، اے مچی ءَ را سرپد کن، اے تیر تو چیا وارتا؟ اے مچی کہ شنگ و شانگ بی، اشانی سرپد کنگ گران انت۔ پادا، پادا، اے دنیا دگہ رنگے مدنتی۔ یا اللہ، اے وہدا را تو وت سرپدی بدے۔ وہدے جند وت چوکو و شیرو جوڑ کن، پدا نیم راہ درویت۔